السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الفيديو راح يكون عن موضوع Addressing Modes of 8085 Microprocessor. To perform any operation, we have to give the corresponding instructions to a microprocessor. In each instruction, a programmer has to specify three things. أول شيء, operation to be performed, العملية اللي نريد نأديها, سواء move, add, sub وغيرها من العمليات. النقطة الثانية أو الشيء الثاني اللي يريد نخليه بالأدرس هو source address of data. لازم عندنا source data أو source address of data اللي يريد ناخذ من عند البيانات. وثالث شيء هو destination address of result. destination address للنتيجة أو للمكان اللي يريد نخزن به النتيجة النهائية. The method by which the address of source of data or address of destination of the result is given in the instruction is called addressing mode. The term addressing mode refers to the way in which the operand of the instruction is specified. يعني الـ addressing mode هي الطريقة اللي نكتب بيها الإيعاز أو الطريقة أو الشكل اللي يتحدد به الاوبيراند والادرس او source والdestination للداتا الموجودة بالإيعاز, يعني شكل الإيعاز. يعني هو الادرسينج مودز هو بالضبط شكل الإيعاز من حيث source والdestination والاوبيراند. An Intel 8085 microprocessor uses the following addressing modes. عندنا 5 addressing modes in Intel 8085 microprocessor. Direct addressing mode, register addressing mode, register indirect addressing mode, و immediate addressing mode, و implicit addressing mode. أول نوع عندي direct addressing mode. شنو معنى هذا النوع من ال addressing mode? In this mode, the address of the operand is given in the instruction itself. يعني ال address للأوبيراند اللي أريد أو الداتا اللي أتعامل وياها موجود بالإيعاز نفسه. مثال LDA2500H, هذا الإيعاز معناه load the contents of memory location 2500 in accumulator. يعني أنا بالإيعاز صار عندي أدرس, أروح لهذا الأدرس أخذ من عنده بيانات. هذا النوع من الانستركشنز هو تابع لي direct addressing mode. الثلاث شغلات اللي أريدها, LDA is the operation, عندي تحميل الداتا هاي الoperation, 2500 هذا source address, والaccumulator is the destination. النوع الثاني من addressing mode هو register addressing mode. In this mode the operand is in a general purpose register. يعني الoperand اللي أريد البيانات اللي أريد أخذها حتى أعالجها موجودة في أحد الريجسترات في المايكروبروسيسر. مثال على هذا النوع move B إلى A. Move the contents of register B to register A. يعني البيانات كلها عبارة مخزونة بالريجسترات الoperation move والP source data والA is the destination. عندي النوع الثالث من الـ addressing mode اللي هو register indirect addressing mode. بهذا النوع من الـ addressing mode the address of operand is specified by a register pair. يعني الـ address اللي أريد أروح له وأخذ من عنده البيانات اللي أريد أعالجها موجود الـ address بـ register pair. مثال على هذا النوع من الـ addressing mode اللي هو move من الميموري إلى الـ A. قلنا الميموري إنه هي تتمثل بالقيمة المخزونة بريجستر بير HL, فأني move the contents of memory location specified by HL pair to accumulator. يعني هذا الإيعاز راح يروح ياخذ قيمة ال HL يعتبرها أدريس, يروح لهذا الأدريس ياخذ البيانات اللي داخل الذاكرة المعنونة من خلال هذا الأدريس وينقلها إلى register A اللي هو الأكيوميليتر. فأني عندي move is the operation, M is the memory location specified by HL register pair, و register A is the destination. المود الرابع أو الادريسينج مود الرابع
اللي هو immediate addressing mode. In this mode, the operand is specified within the instruction itself. Immediate addressing mode معناته إنه الأوبيراند موجود مباشر مكتوب بالإيعاز نفسه. MVI LA فارزة 05H هذا الإيعاز معناته إنه هاي البيانات اللي موجودة بالإنستركشن نفسه اللي هي 5 راح أنقلها إلى ريجستر A. فالأوبيريشن اللي عندي هي Move Immediate MVI والديتا اللي عندي أو الإميديت ديتا سورس اللي هي 05H والديستنيشن الأكيوميوليتر. عندي آخر نوع من الأدرسينج مود اللي هو الإمبلست أدرسينج مود. In this address of source, if the address of source of data as well address of destination of the result is fixed, then there is no need to give any operand along with this instruction. يعني هو الإيعاز اللي ما نذكر بأي رقم. ليش؟ لأن هو نفس الـ source هو نفس الـ destination، فما حاجة إنه أني أكتب لا source ولا destination لأن الإيعاز يمثل عملية وحدة فقط ما تحتاج إلى address لا لسورس ولا لديستنيشن. عندي هذا الإيعاز اللي هو CMA complement accumulator اللي هو راح يسوي once complement للبيانات اللي موجودة داخل الأكيوميوليتر. فمعناته إنه أني الأكيوميوليتر هو السورس والأكيوميوليتر نفسه هو الديستنيشن اللي راح تنخزن بقيمة الكومبلمنت. ولأنه إنه الأكيوميوليتر هو الريجستر الأساسي بالعمليات الرياضية فما نذكره بالإيعاز. CMA هذا يعتبر Implicit Addressing Mode. إلى هنا ينتهي فيديو الأدرسينج مودز بأي اختبار أو هومورك. أنطيكم إيعازات أو مجموعة من الإيعازات، أسألكم شنو نوع الأدرسينج مود لكل إيعاز، أو بالعكس أنطيك الأدرسينج مود وأقول لك مثل لي إيعاز يمثل هذا النوع من الأدرسينج مود. فأنتوا لازم تكونون فاهمين شلون نكتب الإيعازات. وشكراً.